اے زنا جیڑا ہے نا اے بندے نو کنگال کر دیندا ہے زنا جیڑا ہے نا اے بندے نو در درد فقیر بنا دیندا ہے زنا جیڑا ہے نا اے بندے نو ذلیل کر لیندا ہے زنا جیڑا ہے نا اے بندے تو غیرت نو کھو لیندا زنا جیڑا ہے نا اے بندے نو مریض بنا دیندا ہے زنا بندے نو فقیر بنا دیندا ہے زنا بندے دیاں عزتاں کھو لیندا ہے فرمایا بندہ اپنی آنکھ چو ایک قطرہ بہائے گا عرشہ تو آواز آئے گی میرے بندے بس کر اپنا رونا بند کر لے تیرا رونا تیری زبان چو اقرار کرنا میں رب نو اتنا پیارا لگ گیا ہے پچھلیاں ساریاں میں رب نے آپے معاف کر دیتیاں نے اپنی دنیا یوٹیوب رسولو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا تقربوا الزنا انہ کان فاحشۃ وساء سبیلا وقال النبي صلى الله عليه وسلم الحیاء شعبۃ من الایمان اوتے جان کے پہنیے بڑی مشکل توجہ اوتھے جا کے پہنیے بڑی مشکل اوتھے عملاں دا سختے پر چول ہووے اوتھے کم نیارو سفارشاں دا
اوتھے کم نیارو سفارشاں دا اوتھے ہر عمل تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا جو بولے آ منہ بول ہووے ہو یارو فرشتیاں اوندے کول کی پوچھنا خزانہ نیکیاں دا جس دے کول ہووے صدق اللہ العظیم مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے میرے قابل احترام بزرگ و نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، سب تو پہلے اسی اپنے پیارے اللہ دا شکر ادا کریے کہ جس اللہ نے سانو اپنے کارآمد دی توفیق عطا فرمائی۔ یقیناً اے اللہ دی توفیق اور اللہ دی مدد دے نال اسی اللہ دے گھر اندر جمع ہویا۔ میری دعائے اللہ تعالیٰ تمام دا آنا مل بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ آئیے حضرات محترم، میں انشاءاللہ العظیم 5 نومبر سن 2021 دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں جون سا موضوع جون سا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ حضرات محترم، دنیا تے بے شمار گناہاں دیاں شکلاں نے، بے شمار گناہاں دے اس کائنات اندر طریقے موجود نے، لیکن میں انشاءاللہ آج دے مختصر وقت دے اندر او چند تہاڈے سامنے گناہ پیش کرانگا کہ او گناہ کرم دے نال او خطاواں او برائیاں او جرم کرم دے نال مومن تے اپنی جگہ تے رہ گیا، بندہ مسلمان نہیں رہندا جیڑا بندہ او گناہ کردہ ہے۔ آئیے وہ کون سے گناہ ہیں جن کو کرنے سے بندہ مومن اور مسلمان نہیں رہندا۔ آئیے حضرات محترم توجہ کیجئے، غور کیجئے، میں انشاءاللہ العظیم تہاڈے سامنے اج درد دل نال گلاں کرنا چاہنا ہاں۔ ہائے ہائے اج میں اپنے معاشرے دے نوجوان، اپنے قابل احترام بزرگ اور اپنیاں بالخصوص ماواں اور بہناں واسطے ایک بڑا اہم پیغام، ایک میسج لے کے آیا ہاں، اور میں اج اپنے معاشرے دے بگڑے ہوئے نوجوانہ دی اصلاح کرنے واسطے آیا، اور میں اج اپنے معاشرے دے نوجوانہ دی تڑپ، اپنے معاشرے دے نوجوانہ دا غم، اپنے معاشرے دے نوجوانہ دی درد لے کے آیا۔ حضرات محترم، اے آج دا خطبہ تہاڈے کول امانت ہے، اور الحمدللہ آج میرے بھائی حافظ زاہد اقبال صاحب المعروف دنیا اسلامک سینٹر والے ماشاءاللہ وہ بھی تشریف لے کے آئے نے۔ اے آج دا خطبہ ریکارڈ ہو رہا ہے، میری آواز اس لاؤڈ سپیکر دے ذریعے میرے معاشرے دے اس نوجوان تک پہنچ جائے جون سا جوان اج اللہ دے ذکر تو غافل ہے، رب دے ولو دور ہے، اللہ دے گھر تو غافل ہے۔ میرا پیغام، میری آواز اس ویڈیو دے ذریعے اس میرے معاشرے دے نوجوان تک پہنچ جائے جون سا جوان ایک گل اکثر کہندا ہے، مولانا حالات بڑے مندے نے،
دن پر دن نہ معاشرے دے حالات بگڑی جا رہے نے، ملک پاکستان دے حالات بگڑی جا رہے نے، کتے مہنگائی دا رونا، کتے پٹرول دا رونا، کتے چینی آٹے دا رونا، حضرات محترم کتے مزدوری نہ ملنا ان دا رونا، اللہ اکبر اللہ، کتے ترنیاں دا رونا، ہر بندہ ہی اس دور اندر بڑا پریشان نظر آ رہا ہے۔ آئیے حضرات محترم ان دی وجہ کیا ہے، ان دا سبب کیا ہے؟ جدو دا میرے معاشرے دا نوجوان گناہ دی اندر ڈب گیا ہے، جرمہ دی اندر ڈب گیا ہے، خطامہ دی اندر ڈب گیا ہے، نیکی تو دور ہو چکیا ہے، نیکی تو غافل ہو چکیا ہے، اور جون سے گناہ میں تو سامنے آج پیش کرنے آنا، خدا را ہاتھ بن کے شروع اندر ایک بنت کرانگا، تسی ایک گناہ سن کے اپنے معاشرے اندر نظر بھی دھڑانی ہے، میں تے نظر دھڑائی ہے، میں تے دیکھ کے آیا ہاں، اے جڑے گناہ میں تو سامنے بیان کرنے ہیں نا، اللہ دی قسم اٹھا کے کہنا اے سارے گناہ آج ساڑے معاشرے اندر موجود نے، ہر معاشرے دے نوجوان اندر اے گناہ، اے خطاواں، اے جرم موجود نے۔ آئیے حضرات محترم موضوع کیا ہے؟ وہ کون سے گناہ ہے، وہ کون سے جرم ہے، وہ کون سیاں خطاواں نے جڑیاں کرن دے نال مسلمان مومن تے اپنی جگہ تے رہ گیا، بندہ مسلمان نہیں رہندا، بندہ ایمان تو خالی ہو جاندہ ہے، بندے دے سینے چو ایمان نو کڈ لیا جاندہ ہے۔ آئیے ذرا حدیث پاک تے توجہ کیجئے، اس صحیح مسلم اندر روایت موجود ہے، اور اس حدیث دے راوی میرے پیغمبر علیہ السلام دا بڑا پیارا صحابی جنہ دا نام سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے۔ آئیے ذرا توجہ کیجئے، میری دعا ہے میں جو کچھ بھی بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سانو ساریاں نو انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ نبی پاک علیہ السلام دا نام آئے، درود پاک محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال، ذوق دے نال، شوق دے نال سارے پڑھیا کرو، مل کے پڑھیا کرو، اور با آواز بلند پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے، کون ابو ہریرہ؟ میرے پیغمبر دا جان نثار، میرے پیغمبر دا حبدار، میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ۔ کون ابو ہریرہ؟ میرے پیغمبر دا سونا مکھڑا تکن والا ابو ہریرہ۔ کون ابو ہریرہ؟ میرے پیغمبر دے پیچھے نمازاں پڑھنے والا ابو ہریرہ۔ او ابو ہریرہ جنہاں نو دنیا تے میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دے دیتیاں نے، اللہ اکبر اللہ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لا یزنی الزانی حین یزنی وہو مؤمن۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دینے، کائنات دے لوگوں، نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت جو ارشاد فرمایا، میرے آقا فرما دینے، قال لا یزنی الزانی حین یزنی وہو مؤمن۔ اے پہلا گناہ میرے آقا فرما دینے، جدو بندہ زنا کرن لگ دائے، جس بندے نو زنا دی عادت ہے، جس بندے نو زنا کرن دیاں عادتاں پہ گئیاں نے، اللہ اکبر اللہ، میرے آقا فرما
फरमाते ने इधर बंदा जदों जिना करदा है, जदों बंदा बेहयाई करदा है, जदों बंदा बेगैरती करदा है, जदों बंदा अपना मुंह काला कर लैंदा है, मेरे आका फरमाते ने इधर बंदा जिना करके हटदा है, उसी वक्त इस बंदे दा ईमान सीने चो कढ़ लिया जांदा है। ए बंदा ईमान तो खाली हो जांदा है, ए बंदा मोमिन नहीं रहंदा, ए बंदा मुसलमान नहीं रहंदा। सोनियो मुसलमान बनने वास्ते बंदे दा मोमिन होना जरूरी है, बंदे दा पाक ते साफ होना जरूरी है। अल्लाह अकबर अल्लाह। और जिना करना कितना बड़ा गुनाह है, ए बेहयाई करना कितना बड़ा जुर्म है। आइए दूसरी हदीस ते तवज्जो कीजिए। मेरे और तुसा दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं अज तुहाडे सामने अपने पैगंबर दियां हदीसां सुनानियां ने, लेकिन सोनियो मैं अपने मुआशरे दे नौजवान दी तवज्जो चाहना वा, मैं अपने काबिल तरम बुजुर्ग दी तवज्जो चाहना वा। दूसरी हदीस मेरे आका फरमाते ने सलासतुन ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति वला युज़क्कीहिम वला यंजुरु इलैहिम वलहुम अज़ाबुन अलीम। अल्लाह अकबर अल्लाह। मेरे आका फरमाते ने तीन किस्म दे बंदे ऐसे ने, तीन किस्म दे बंदे ऐसे ने, ये जेड़े बंदे अल्लाह दी अदालत अंदर आनगे, ला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामा। मेरे आका फरमाते ने तीन किस्म दे गंदे बंदे ऐसे ने जेड़े अल्लाह दी अदालत अंदर आनगे। हाय इतने गंदे ते इतने बुरे ए बंदे होणगे। मेरे आका फरमाते ने जदों अल्लाह दी अदालत अंदर आनगे, रब दे सामने खड़े होणगे, अल्लाह ताला इन्हां दे नाल कलाम नहीं करेगा, अल्लाह इन्हां दे नाल गलबात भी नहीं करेगा। वला युज़क्कीहिम, अल्लाह इन्हां नू गुनाहां तो पाक ते साफ नहीं करेगा। वला यंजुरु इलैहिम, हाय हाय सोनियो मेरे पैगंबर फरमाते ने अल्लाह ताला इन्हां बंदियां वाल देखना भी पसंद नहीं करेगा। सोनियो हाथ बन के एक बिनत करन लगिया वा, हाय हाय मैं अक्सर एक गल कहना वा, गल बड़ी कीमती है। और सोनियो लाहौरिया, जिस रब ने साडियां खतावां नू माफ करना है, जिस रब ने साडे गुनाहां नू माफ करना है, जिस रब ने सानू अपने पैगंबर दा साथ अता करना है, जिस रब ने अपनी जन्नत दा दाखिला अता करना है, और रब ही साडे वल्लों मुख मोड़ ले, और रब ही साडे वाल देखना पसंद ना करे। हाय सोनियो दसो ना फिर केड़े पासे जावांगे। और तीन बंदे केड़े ने? अल्लाह दे पैगंबर फरमाते ने वाला हुम अज़ाबुन अलीम, इन्हां नू दर्दनाक अजाब दिता जाएगा। अल्लाह अकबर अल्लाह। पहला बंदा मेरे आका फरमाते ने शैखुज़ानी, शैखुज़ानी, ओ बंदा जिंदियां लत्तां कबर दी अंदर चलियां गईयां ने, जेड़ा बंदा हड्डियां दी मुठ बन चुकिया है, कमजोरी चा गई है। अल्लाह अकबर अल्लाह। वडेरी उम्र दा बुजुर्ग हो गया है, लेकिन हजे भी जिना करन तो बाज नहीं आंदा, हजे भी बेगैरती करन तो बाज नहीं आंदा, हजे भी बेहयाई करन तो बाज नहीं आंदा। ए जानी बंदा जदों अल्लाह दी अदालत अंदर आएगा, इतना गंदा ते बुरा बंदा होएगा, अल्लाह इंदे वाल देखना भी पसंद नहीं करेगा। अल्लाह अकबर अल्लाह। अगे दूसरा बंदा मेरे पैगंबर फरमाते ने वा मालिकुन कज़्ज़ाब, झूठा बादशाह, झूठा हुक्मरान, कदम कदम ते झूठ बोलने वाला बंदा, ये भी अल्लाह दी अदालत अंदर आएगा। कायनात दा रब इंदे वाल भी देखना पसंद नहीं करेगा। तीसरा बंदा मेरे पैगंबर फरमाते ने है बंदा फकीर है, माड़ा ते गरीब बंदा, मजदूर बंदा है, मंगन वाला फकीर है, लेकिन फिर भी तकब्बर दियां चालां चलदा है, फिर भी तकब्बर दे बोल बोलदा है। ये तीनों बंदे अल्लाह दी अदालत अंदर आन
گے میرے آقا فرماتے نے اتنے گندے تے برے بندے ہون گے اللہ انہاں ول دیکھنا بھی پسند نہیں کرے گا اللہ انہاں نال گل بات بھی نہیں کرے گا اتنا سخت میرا رب ناراض ہوئے گا اللہ فرمان گے میرے فرشتیوں انج کرو نا انہاں تیناں گندیاں بندیاں نو سنگلا دے نال بن کے سنگلا دے نال جگڑ کے الٹے منہ لٹا کے جہنم دا بالن بنا دیو اللہ اکبر اللہ زانی بندہ کتنا گندا تے برا بندہ ہے سونیو زنا کرن والا گناہ کتنا بڑا گناہ ہے آئیے تیسری حدیث تے توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرما دینے میرے آقا فرما دینے زنا کن والا بندہ زنا کن والا بندہ بے حیائی کن والا بندہ اللہ اس بندے نو 6 سزاواں دے گا 3 سزاواں دنیا در ملن گیا 3 سزاواں کل قیامت دے دن دتیاں جان گیا ہائے ہائے میرے معاشرے دیو جوانو آؤ نا اج میں درد دن نال گلاں کرنا چاہنا وا اللہ دی قسم اج میں اپنا دکھڑا تو ہڈے سامنے رکھنا چاہنا وا ہائے جدو میں اپنے معاشرے دے حالات نظر دوڑانا جدو میں اپنے وطن عزیز ملک پاکستان تے نظر دوڑانا وا سونے دل خون دے آنسو روندا ہے اللہ اکبر اللہ پہلی سزا میرے آقا فرما دینے جرا بندہ زنا کرن لگ جائے جرا بندہ بے حیائی کرن لگ جائے اللہ زانی بندے دے چہرے تو نور نو ختم کر دیندا ہے اللہ اندہ چہرہ بے رونق کر دیندا ہے اندے چہرے تو خوشحالی نو چھین لیندا ہے دوسری سزا میرے آقا علیہ السلام فرما دینے کائنات رب زانی بندے تے غربت نو مسلط کر دیندا ہے اندے حالات نو تنگ کر دیندا ہے اندی معیشت نو تنگ کر دیندا ہے اندی زندگی نو دکھاں دے اندر مبتلا کر دیندا ہے تیسری سزا میرے آقا فرما دینے زانی بندہ اتنا گندہ تے برا بندہ ہے اللہ تعالی زانی بندے دی عمر اندر بے برکتی کر دے گا زانی بندے دی عمر اندر بے برکتی آ جائے گی اے 3 سزاواں دنیا دے اندر آؤ نہ جڑیاں قیامت دے دن 3 سزاواں ملن گیا میرے پیغمبر فرما دینے انج کر کے زانی بندہ جدو اللہ دی عدالت اندر کھڑا ہوئے گا کائنات رب زانی بندے وال دیکھنا بھی پسند نہیں کرے گا اللہ 5ویں سزا میرے آقا علیہ السلام فرما دینے انج کر کے جدو فرشتے زانی بندے دا حساب و کتاب لین گے بڑے دب کے دنال پریشر دنال سختی دنال ان دے تو حساب و کتاب لیتا جائے گا آخری سزا چھٹی سزا میرے آقا فرما دینے اللہ تعالی فرشتیاں نو حکم کرے گا اے میرے فرشتیوں اس زانی بندے نو اللہ سنگلا دنال بن کے جہنم دا بالن بنا دیو جہنم دا ایندھن بنا دیو اللہ اکبر اللہ آئیے حضرات محترم میں نو ایک واقعہ یاد آ گیا میرے دوست حضرت مولانا قاری انعام الحق فاروقی صاحب حافظہ اللہ تعالی ملتان شہر دا واقعہ سنان دینے اللہ اکبر اللہ مولانا صاحب فرما دینے ایک میرا دوست اللہ تعالی نے انہوں بڑیاں عزتاں عطا کیتیاں نے بڑیاں شان عطا کیتیاں نے بڑا اچھا نام ہے ان دے 2 پلازے نے ایک مارکیٹ ہے ایک ان دے نام دا ٹاؤن بھی چلدا پیا یعنی ایک سوسائٹی سکیم ہے اس بندے دے نام تے ہے اللہ نے بڑیاں عزتاں دتیاں نے بینک بیلنس بھی موجود ہے گڈیاں نوکر چاکر موجود نے اللہ اکبر اللہ اج بھی او بندہ موجود ہے ملتان شہر اندر اس بندے نے پان شاپ دی دکان پائی ہوئی ہے مولانا فرما دینے میری جدوں دے نال ملاقات ہوئی نا میں بڑا حیران ہویا یار تیرے تے 2 پلازے نے ایک تیری مارکیٹ گڈیاں موجود نے بینک بیلنس موجود نے رب نے بڑیاں شاناں عطا کیتیاں نے بڑیاں عزتاں عطا کیتیاں نے اے بندہ کہنے لگا مولانا 15 سال گزر گئے نے میں زنا کاری اندر مبتلا ہاں میں زنا کریا کردا ہاں اللہ اکبر اللہ جڑیاں دولتاں میرے کول آئیاں نے نا انہاں دولتاں نال میں زنا کریا کردا کیوں اللہ فرماتے نے انما
اموالکم و اولادکم فتنہ، اللہ فرماتے نے اولاد تے دولت سب تو بڑا فتنہ ہے۔ اے بندہ کہنے لگا مولانا میریاں ساریاں دولتاں زناکاری اندر لگ گئیاں نے، اللہ اللہ میرے دونوں پلازے وک گئے نے، مارکیٹ وک گئی ہے، زمینہ وک گئیاں نے، گڈیاں وک گئیاں نے، مولانا میرا نام خاک اندر مل گیا ہے، میری تے عزت مٹی اندر مل گئی ہے۔ او سونے خدا دا نام ہے، اے زنا جیڑا ہے نا اے بندے نو کنگال کر دیندا ہے، زنا جیڑا ہے نا اے بندے نو در در دا فقیر بنا دیندا ہے، زنا جیڑا ہے نا اے بندے نو ذلیل کر لیندا ہے، زنا جیڑا ہے نا اے بندے تو غیرت نو کھو لیندا، زنا جیڑا ہے نا اے بندے تو عزت نو کھو لیندا ہے۔ اللہ اکبر اللہ، زنا جیڑا ہے نا اے بندے نو مریض بنا دیندا ہے، زنا بندے نو فقیر بنا دیندا ہے، زنا بندے دیاں عزتاں کھو لیندا ہے۔ اللہ اکبر اللہ، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ جگہ کہنے لگیا مولانا رب نے بڑیاں شانہ دیتیاں سی، بڑی سونی زندگی بسر کردہ پیا سی، بڑا اچھا نام سی ملتان شہر اندر، اللہ اللہ میں بڑا معروف سی، لوگ میری بڑی عزت کریا کر دے، لوگ سلامہ کریا کر دے، کیوں؟ میرے کول بڑیاں دولتاں سی، بڑا پیسہ سی، 2 پلازے، ایک مارکیٹ، ایک ٹاؤن میرے نام تھے، گڈیاں، نوکر چاکر، بنگلے موجود، اللہ اکبر اللہ، لیکن میرے اندر ایک گناہ پایا جاندہ سی۔ گناہ کیڑا؟ میں زناکاریاں کریا کردہ، میں فحاشی کریا کردہ، بے غیرتی کریا کردہ، بے حیائی کریا کردہ، 15 سال دا عرصہ گزر گیا ہے، میرے پلازے وک گئے نے، مارکیٹا وک گئیاں نے، ٹون وک گئے نے، میرا نام خاک اندر مل گیا ہے، میری عزت مٹی اندر مل گئی ہے، روندہ نظر آ رہا، کہنے لگیا مولانا دعا کرو، میں نو ہن بھی رب کولو ڈر لگدا ہے، ہن بھی میرے دل اندر رب دا خوف موجود ہے، کدے ایسا نہ ہو جائے، اے میں چھوٹی جی دکان پائیے پان شاپ دی، کدے ایسا نہ ہوئے رب میرے تو اے دکان نہ کدے کھولوے۔ اللہ اکبر اللہ، اے حدیث پاک دے مطابق تو آڑے سامنے واقعہ پیش کیتا ہے۔ میرے آقا فرماتے ہیں جرا زانی بندہ ہے نا، اللہ ان دی زندگی اندر نا غربت مسلط کر دیندہ ہے، اگر لکھا پتی ہے رب کٹھا پتی بنا دے گا۔ اے زنا اتنا بڑا گناہ ہے، اسی واسطے میرے آقا فرماتے ہیں جدو بندہ زنا کردہ ہے نا، ادھر بندہ زنا کر کے ہٹے گا، بندے دا ایمان سینے چو کڈ لیا جائے گا، بندہ مومن نہیں رہے گا، بندہ ایمان تو خالی ہو جائے گا، مومن تے اپنی جگہ تے اے بندہ مسلمان نہیں رہندا، جرا بندہ زنا کردہ ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے حضرات محترم، اے پہلا گناہ، آئیے دوسرا گناہ کون سا ہے؟ توجہ کیجئے، غور کیجئے، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آؤ میرے معاشرے دیو جوانوں، خدا دا نام ہاتھ بن کے بنت کردہ پیاواں، میں تو ہاڈے تے توقع رکھنا وا، امید رکھنا وا، تسی جننے بھی میرے معاشرے دے نوجوان آئے بیٹھے ہو تو ہاڈے اندر ایک گناہ نہیں موجود ہوئے گا، لیکن سونیو اگر تو آڈا کوئی رشتہ دار یار بیلی سجن جاؤ نا، میرا پیغام اس نوجوان تک پہنچاؤ نا، اج دا خطبہ ہر گھر اندر پہنچا دیو، اج دا خطبہ ہر گلی اندر پہنچا دیو۔ اللہ اکبر اللہ، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، ہوئے نام بر بے نشان کیسے کیسے مکی ہو گیلا مکہ کیسے کیسے، زمین کھا گئی نو جوان کیسے کیسے، جگہ جی لگانے کی دنیا نہیں
ہے یہ عبرت کی جان ہے تماشا نہیں ہے یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ زینت نرالی تو فیشن نرالا دیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جان ہے تماشا نہیں ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے حضرات محترم پہلا گناہ زنا والا جرا بندہ زنا کرے گا او بندہ مومن ہے اچھی بولو مومن رہے گا نہیں رہے گا حوالے دا ذمہ دار ہاں صحیح مسلم دی روایت اس حدیث راوی میرے پیغمبر دا صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اور دوسرا گناہ کون سا ہے توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا وَلَا یسرقو السارقو ہین یسرقو وَهُوَ مُؤْمِنُ میرے پیغمبر فرما دینے جون سا بندہ چوری کرنے والا اللہ اکبر اللہ ادھر بندہ چوری کر دائے میرے آقا فرما دینے ادھر اس بندے دے سینے چو ایمان نو کڈ لیا جاندہ ہے اے بندہ ایمان تو خالی ہو جاندہ ہے اللہ اکبر اللہ سونیوں نظر دھڑاؤ اپنے معاشرے اندر نظر دھڑاؤ ملک پاکستان دی سرزمین تے میں نو کوئی ایسا شہر دکھاؤ نا جس شہر اندر اے چوریاں نہ کیتیاں جاندیاں ہوول اللہ اکبر اللہ قدم قدم تے چوریاں حضرات محترم میرے پیغمبر علیہ السلام فرما دینے جون سا بندہ چوری کرے گا اس بندے تے رب دی لعنت ہے وہ بندہ لعنتی تے ملعون بندہ ہے اگے میرے آقا فرما دینے جون سا بندہ ایک انڈا چوری کردہ ہے یا ایک رسی چوری کردہ ہے میرے آقا علیہ السلام فرما دینے اس بندے تے بھی رب دی لعنت ہے وہ بندہ لعنتی تے ملعون بندہ ہے اللہ اکبر اللہ آؤنا ذرا رب دے قرآن تے توجہ کیجئے اللہ دا قرآن کی بیان کردہ پہ آئے اللہ فرما دینے والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما جزاء بما کسبا نکالا من اللہ واللہ عزیز حکیم اللہ اکبر اللہ فرما دینے چوری کرنے والا مرد ہوئے یا چوری کرنے والی عورت ہوئے اللہ فرما دینے انہ دیاں ہتھاں نو کٹیا جائے انہ دے ہتھاں نو جدا کر دیتا جائے اے چور دی سزا سلام اندر اللہ اکبر اللہ آئیے حضرات محترم اج تیرے معاشرے دے حالات اس وجہ تو بگڑ چکے نے اج تیرے ملک پاکستان اندر بے سکونی اس وجہ تو ہے اج میرے معاشرے دا نوجوان نکی نکی گل تو چوری کرن لگ جاندہ ہے اللہ حقیر چیز نو چوری کرن لگ جاندہ نانا سونیا اگر چاہنے تیرے معاشرے دے حالات بہتر ہو جاول اگر چاہنے تیرے معاشرے دے حالات ٹھیک ہو جاول اگر چاہنے ملک پاکستان اندر انقلاب آ جائے سونیا اس گناہ تو توبہ کر لے اللہ اکبر اللہ پہلے جو گزر گیا سو گزر گیا اللہ دے دارتے آ جا رب دے سامنے ہاتھ بن کے بہ جا اللہ دے سامنے التجامہ کرن لگ جا ایک کائنات دے ربا اللہ جدو دا میں جوان ہویا ماں اے سونیا ربا میں تیرے تو غافلاں اللہ میں تیرے تو دوراں اللہ چوریاں بھی کر دا رہے ہاں اللہ ڈکیتیاں بھی کر دا رہے ہاں اے سونیا ربا اج ہی میں مسئلہ سنیا ہے جیرا چورے نا ان دے تے رب دی لعنت ہے او ملعون تے لعنتی بندہ ہے چور بندے دیاں ہتھاں
बातों नू कट दिता जाए। अल्लाह पहले जो कुछ गुजर गया सो गुजर गया, अल्लाह पहलियां तू मुआफ कर दे। अल्लाह मैं तेरे सामने सच्ची मुआफी मंगना वा, मैं तेरे सामने सच्ची बख्शिश मंगना वा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जदों बंदा अपने गुनाह, अपने जुर्म, अपनी खतावां, अपनी गलतियां रब दे दर ते आके अल्लाह दे सामने इल्तिजा करे, अल्लाह मैं गुनाहां दी पंड, ए जुर्मां दी पंड, ए खतावां दी पंड अल्लाह मैं तेरे दर ते लेके आ गया वा। मेरे आका फरमाते ने जदों बंदा अपनी अख चो एक आंसू बहाएगा, अल्लाह अकबर, अल्लाह तवज्जो तवज्जो मेरे मुआशरे के जवानों गौर करना। मेरे आका फरमाते ने बंदा अपनी जिंदगी दे सारे गुनाहां दी एक पंड बना के अल्लाह दे दर ते आ जाए, अल्लाह पहलियां मुआफ कर दे, अल्लाह पहलियां खतावां तू मुआफ कर दे। आज तो बाद मैं तेरे नाल वादा करना वा, अल्लाह मैं गुनाह नहीं करांगा, अल्लाह मैं जिना नहीं करांगा, अल्लाह मैं चोरियां नहीं करांगा। मेरा ईमान है, मेरा अकीदा है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बंदा अपनी आंख चो एक कतरा बहाएगा, अर्शा तो आवाज आएगी मेरे बंदे बस कर, अपना रोना बंद कर ले। तेरा रोना, तेरी जबान चो इकरार करना मैं रब नूं इतना प्यारा लग गया है, पिछलियां सारियां मैं रब ने आपे मुआफ कर दितियां ने। सुभान अल्लाह, इन्नल्लाह गफूरुर रहीम। बल्कि एक और मुकाम अल्लाह फरमाते ने इन्नल हसनाती युज़हिबन सय्यिआत। हजरत मोहतरम ये जड़ियां नेकियां होंदियां ने ना, ये गुनाहों नूं मिटा देंदियां ने, गुनाह नूं खत्म कर देंदियां ने। ये दूसरा गुनाह है चोरी करने वाला बंदा। मेरे आका फरमाते ने इधर बंदा चोरी करता है, उधर बंदे दा ईमान सीने चो कढ़ लिया जाता है, बंदा ईमान तो खाली हो जाता है। और आखिरी गुनाह, तवज्जो तवज्जो, एक गुनाह भी मेरे मुआशरे अंदर मौजूद है। हजरत मोहतरम एक गुनाह मैं दसांगा, नजर तुसी मुआशरे अंदर धुरानी है। और जरा आखिरी बात गौर करना, इमाम कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सही मुस्लिम दी रवायत है, इस हदीस दे रावी भी सय्यिदना हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने वला यशरबुल खमरु हीना यशरबुहा व हुवा मुमिनुल। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पैगंबर फरमाते ने इधर बंदा जदों शराब दा एक कोट लगांदा है, इधर शराब इस बंदे दे हलक तो थले जाएगी, उधर इस बंदे दा ईमान सीने चो कढ़ लिया जाएगा। ये बंदा ईमान तो खाली हो जाएगा, ये बंदा मोमिन नहीं रहेगा, ये बंदा मुसलमान नहीं रहेगा। जौन सा बंदा शराब पीने वाला, अल्लाह अकबर अल्लाह, वो शराब पीने वाला गुनाह कितना बड़ा गुनाह है। हजरत मोहतरम आज मेरे मुआशरे दे नौजवान है इस शराब का नाम ही बदल दिता है। आज मेरे मुआशरे दा नौजवान के मौलाना मैं पैक लगा के आया, मैं घुट लगा के आया, मैं पानी पी के आया। अल्लाह मेरी तौबा सोनियो, हाथ बन के गुजारिश करांगा, एक बिनत करांगा, रब्बे काबा दी कसमे अल्लाह दे घर अंदर खड़ा मिम्बर रसूल ते खड़ा वा। अल्लाह अकबर अल्लाह। मेरा ये मकसद नहीं किसे जवान की पगड़ी उछालना, किसे जवान ते अटैक करना, ना ना सोनिया। मैं अपने मुआशरे दे नौजवान दा गम लैके आया, मैं अपने मुआशरे दे नौजवान दी तड़प लैके आया सोनिया। मैं अपने मुआशरे दे नौजवाना दा रोना लैके आया। जदों मैं तेरे मुल्क पाकिस्तान दे हालात देखना वा, दिल खून दे आंसू रोंदा है। अल्लाह अकबर अल्लाह। मैं वतनी अजीज दी दर्द लैके आया वा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जौन सा बंदा शराब पिएगा उस बंदे ते रब दी लानत है, शराब ते रब दी लानत, शराब पीने वाले ते रब दी लानत है। अल्लाह अकबर अल्लाह। शराब बेचन वाला, शराब नू खरीदने वाला, शराब बनाने वाला, शराब नू बनवान वाला, जिस बंदे वास्ते शराब नू लैके आया जाए, जरा बंदा शराब नू उठाए, जरा बंदा
بندہ شراب دے پیسے کھانے والا انہاں ساریاں تے رب دی لعنت ہے اے بندے لامتی تے ملعون بندے نے سونیو فیصلہ تسی کرنا ہے یا تسی اللہ دے نیک بندے بن جاؤ یا مسلمان بن جاؤ یا مومن بن جاؤ یا سونیو پھر کافر بن جاؤ اللہ اکبر اللہ یا پھر ایمان تو خالی ہو جاؤ آئیے حضرات محترم آخری حدیث توجہ کر دے جانا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں سلاسۃ قد حرم اللہ علیہم الجنہ میرے آقا فرماتے ہیں تین قسم دے ایسے بندے نے جنت کائنات رب نے اپنی جنت نو حرام کر دیتا لے سونیا ایک گل مکن لگی ہے گل ختم ہو لگی ہے لیکن سونیا اے حدیث تواڈے کول امانت ہے دل دیاں پختیاں تے لے کے لے جاؤ جاؤ سونیو میرا پیغام اس میرے معاشرے دے نوجوان تک پہنچاؤ نا جرا جوان کہندا مولانا میں شرابیاں شراب پیندا رہواں گا سونیا شراباں پی رج رج کے پی لیکن شراب پین تو پہلے میرے پیغمبر دی حدیث تے ضرور نظر دوڑائے اپنے ذہن اندر ضرور سوچی اس حدیث تے اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے تین بندے ایسے نے جنت کائنات رب نے اپنی جنت نو حرام کر دیتا ہے جنت دا داخلہ بڑی دور دی گل ہے یہ جنت دی خوشبو بھی نہیں سونگ سکن گے انہاں چو پہلا بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے العاقو لوالدی والدین دا نافرمان بندہ بڈھے ابو نو پریشان کرنے والا بڈھی اماں نو پریشان کرنے والا بابے نو تکے مارنے والا بڈھی اماں نو تکے مارنے والا باپ دا نافرمان امی دا نافرمان نانا سونیو اے ہستیاں جدو ٹر گئیاں نا پھر تینو بابے دیاں وفاواں یاد آن گیا جدو امی دنیا تو ٹر گئی نا پھر تینو ماں دیاں ممتا یاد آن گیا اج زندہ نے انہاں دی خدمت کر لے اج والدین زندہ نے انہاں دا ادب و احترام کر لے اے جدو عظیم ہستیاں ٹر گئیاں نا پھر تینو بابے دیاں وفاواں یاد آن گیا پھر تینو بابے دیاں شفقتاں یاد آن گیا پھر تینو ماں دیاں ممتا یاد آن گیا اللہ اکبر اللہ اسی واسطے جے گل والدین دیا گئی میں ایک محبت دا پیغام دینا چاہنا وا ایک محبت دی دعوت دینا چاہنا وا اپنے ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ اے جدو عظیم ہستیاں ٹر گئیاں رب کعبہ دی قسم ایک وقت سی جدو باپ زندہ سی بیٹا کرو نکلے تے باپ اپنے بیٹے دے کندھے تے تھپکی دے جا بیٹے اللہ تعالیٰ تینو دونوں جہان دیاں عزتاں عطا فرمائے ہائے ہائے جدو بیٹا کاروبار تو واپس آئے بیٹا ڈیوٹی تو واپس آئے بیٹا مزدوریاں کر کے کار آئے تے ماں دروازے اندر کھڑی ہے اپنے بیٹے دا انتظار کر رہی ہے یہ میں بیٹا کار آیا ماں نے دروازہ کھولیا فوراً ماں نے اپنے بیٹے دا متھا چومیا بسم اللہ پڑھ کے دعاواں کیتیاں سبحان اللہ اج موقع والدین زندہ نے انہاں دی خدمت کر لو ادب و احترام کر لو اپنی ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اپنی ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا اپنی ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے ماں کا آنچل جو سلامت ہے تو نعمت کیا ہے ماں کا آنچل جو سلامت ہے تو نعمت کیا ہے یہ ہے راضی تو نبی راضی ہے راضی خدا اپنی ماں باپ کا تو دل نہ دکھا دل نہ دکھا اللہ اکبر اللہ پہلا او بندہ میرے پیغمبر فرماتے نے العاقو لوالدی والدین دا نافرمان بندہ اللہ تعالی نے اس بندے تے اپنی جنت نو حرام کر دیتا ہے دوسرا بندہ میرے پیغمبر فرماتے
फरमाते ने मुदमिनुल खमर, हमेशा हमेशा बंदा शराब पीने वाला, सुबह भी शराब है, दोपहर भी शराब है, शाम पै गई ने तो शराबा पीन लग गया है। मेरे आका फरमाते ने ये बंदा शराब पींदा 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 मर गया, दुनिया तो चला गया। कल क़यामत दा दिन होएगा, कायनात दा रब इस गंदे बंदे ते अपनी जन्नत नू हराम कर देवेगा। सोहणियो जन्नत दा दाखिला बड़ी दूर दी गल है, जन्नत दी खुशबू नहीं सूंघ सकेगा। अल्लाह अकबर अल्लाह। तीसरे नंबर ते मेरे आका फरमाते ने व दयूस, दयूस बंदा। तुसी कहोगे मौलाना दयूस बंदा किन्नू आख्या गया? ओ बंदा जरा अपने घर अंदर बेहयाई कराए, जरा बंदा अपने घर अंदर जिना कराए, बेगैरतियां कराए, अपनी बीवी नू बेहयाई तो नहीं रोकदा, अपनी बहू नू बेहयाई तो नहीं रोकदा, अपनी बेटी नू अल्लाह बेहयाई तो नहीं रोकदा, ओ बंदा दयूस है। दयूस बंदा भी अल्लाह दी अदालत अंदर आएगा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने इन्ना तिन्ना बंदियां ते कद हर्रमल्लाहु अलैहिमुल जन्ना, अल्लाह ने अपनी जन्नत नू हराम कर दिता है। आओ मेरे मुआशरे दियो जवानो, गल मुक गई, गल खत्म हो गई। ये तीन गुनाह मैं तुहाडे सामने पेश कीते ने। जानी बंदा, चोर बंदा और इसी तरह शराबी बंदा, ये तीन गुनाह ऐसे ने जदों बंदा ये तीन गुनाह करदा है ना, बंदा ईमान तो खाली हो जांदा। सोनिया मर मैं भी जाना है, टुर तुसी भी जाना, हर बंदे ने दुनिया छड़ के चले जाना। अज मौका है रब नू मनाउण दा, अज मौका है जिनावां तो तौबा करन दा, अज मौका है चोरियां तो तौबा करन दा, अज मौका है शराबां तो तौबा करन दा, अज मौका है जुए तो तौबा करन दा, अज मौका अल्लाह अकबर अल्लाह आ सोनिया मुजरियां तो तौबा कर ले, गल्ला नगानियां तो तौबा कर ले। क्यों लगाते हो लंबी उम्मीदें, क्यों लगाते हो लंबी उम्मीदें, जिंदगी का भरोसा नहीं है। क्यों लगाते हो लंबी उम्मीदें, जिंदगी का भरोसा नहीं है। दो दिन की ये है जिंदगानी, यहाँ किसी ने भी रहना नहीं है। लोग क्या क्या यहाँ पर आए, आके अपने ही सब सिक्के चलाए, सबको जाना पड़ा यहाँ से आखिर, मौत से कोई बचता नहीं है। क्यों लगाते हो लंबी उम्मीदें, जिंदगी का भरोसा नहीं है। मैं गुनहगार हूँ मेरे मौला, मैं खताकार हूँ मेरे मौला, अपनी रहमत तू सब पर कर दे, अपनी रहमत तू सब पर कर दे। तेरा कुछ भी तो जाता नहीं है। क्यों लगाते हो लंबी उम्मीदें, जिंदगी का भरोसा नहीं है। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब जरूर करें।